سر هیبته‌ی باغ و بولاغه، شیمه جون لوله‌ی نفتی چراغه. ایتو باتنگونه نقش زمینی، اسافزارین، مثل چمچه ملاقه، اسافزارین، مثل چمچه ملاقه، شیمه سر هیبته‌ی باغ و بولاغه، شیمه جون شیشه‌ی نفتی چراغه. دست شما درد نکنه. یعنی مترسک، سر مترسک شما مثل مترسکی است که تو باغ و شب باغ هست. شیمه سر هیبته‌ی باغ، شیمه جون لوله‌ی نفتی چراغ. یعنی تن شما مثل نازکی لوله‌ی چراغ نفتی. ایتو با تنگوله، تنگوله یعنی تلنگر. همین جوری با تلنگر نقش بر زمین می‌شید. شما که دست‌افزارید، ابزار دست هستید، مثل چمچه هستید و ملاقه. بهارای، او بهارای که انه لچک سر نوکنیم، شوق بسیار که دنیم، فکر آخر نوکنیم. وقتی سرخ گل دوستم می سره، یه همه رفیق که می دور و بره، شوق دست کلاف سر جوری شنه، و کنیم نور جهان تازه دره. بارای و بارای که انه لچک سر نوکنیم، شوق بسیار که دنیم، فکر آخر نوکنیم. دست شما درد نکنه.